ڈاکٹر ءُ ٹیکہ ءِ میان ءَ ووٹ بہ بیت، نیشنل پارٹی والا وتی ووٹ ءَ کئے ءَ دیاں؟ ناودا ءَ جست کو، مرچی ہیر ایں، مور ءُ مدگ پدی زرا باز ایں، کیمرہ والا، کوٹ والا، چشمک والا، زاناں روگن رتکگ؟ من گو ناودا، ڈاکٹر مالک اتکگ آل پارٹی ءِ نندانک ءَ۔ ناودا گوشی، انچو بگوش کہ ٹیکہ بار بئیگ ءَ ایں۔ دھرنا ءَ و دیر ایں، من گنداں مرچی کسان داں مزن درسیں ٹیکہ دار ظاہراں۔ من پہ مزاک گوشت، ناودا، شما تعصب کن ئے۔ ڈاکٹر مکران ءِ مڈل کلاس اے، نی شمارا مان نئیت۔ ناودا گوشی، اناں، من ءَ زار نئے، بلے ما حیراناں کہ زاناں ڈاکٹر مالک ءَ ٹیکہ گون ایں تحریک نیشنل پارٹی والاں، تو اے بلوچ راجی مچی جاہ ءَ وتی جند ءِ دھرنا نہ گندئے، ہمیش ایں کہ مرچی ڈاکٹر مالک ءِ حال ایں، درس ظاہراں۔ پدا ناودا پہ کنت گوشت، اشاں اڑے ووٹ ءِ وہدا گوشی چہ اشرف ءَ زر گپتگ، بلے پدا لوگ پہ لوگ گوشتگ کہ اشرف ءَ ووٹ نہ دئے، پرواہ نے، میرا دئے یا ملا دئے، بلے بلاہیں ووٹ ءَ ڈاکٹر ءَ بدئے تاں۔ پدا ناودا نرنڈگ ءَ لگت کہ اشانی عجبیں سیاستے، اے ابید چہ ڈاکٹر مالک ءَ کسی نہ، نہ پارٹی ءِ، نہ نظریہ ءِ، نہ سیاست ءِ۔ او ٹیکہ بزاں اشانی کمزوری ایں۔ نی ٹیکہ ءُ ڈاکٹر ءِ میان ءَ ووٹ بہ بی، باریں نیشنل پارٹی والا وتی ووٹ ءَ کئیا دیاں؟